وعلى رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل هو قرآن مجيد في لوح محفوظ وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه كما قال عليه الصلاة والسلام. صدر محترم اور حاضرین محفل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ایک شعر کے بعد اپنی تقریر کو شروع کرنا چاہتا ہوں.